بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا تساں سارے خیریت نال ہوسو۔ دوستو، اڄ میں تہاکوں ہک یوٹیوبر بھائی نال ملاقات کروینداں۔ اوندا ناں ہے، ناں چلو تہاکوں اتھائیں ڄل تے ݙکھیسوں، ݙسیسوں کہ اوندا ناں کیا ہے۔ ماشاءاللہ او یوٹیوبر ہن، ساݙے علاقے دے، مطلب علاقے دی نسبت نال او ڄاݨی پہچاݨی ہستی ہن۔ تے مزید وی کوئی یوٹیوبر ہن، میں انہاں نال ہی تہاݙی ملاقات کرویندا رہ ویساں۔ تساں میرے نال رہو، انشاءاللہ بہت مزہ آسی۔ میرے چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ اڳوں والیاں جیڑھیاں ویڈیو ہن نا، او تہاکوں بر وقت ملدیاں رہ ونڄن۔ تے او ڄلدوں ہݨ ہوں یوٹیوبر کنے، تے ہوندے نال ڄل تے تہاݙی ملاقات کروینوں۔ ماشاءاللہ بہت اچھی شخصیت ہن اور اچھے مزاج دے مالک ہن۔ تہاݙی ملاقات کروینوں اور انشاءاللہ تہاکوں مزہ آسی اوندے نال ملاقات کر کے۔ بہت ہی پیاری شخصیت ہن، ڄل تے اوندے نال ملاقات کرینوں، باقی ڳالھیں اتھائیں ڄل کریسوں۔ تے ویڈیو شروع کرݨ کنوں پہلے تساں تمام دوستاں توں ریکویسٹ ہے کہ میرے چینل کوں سبسکرائب کر گھنو، تے ول ہوندے بعد کریندے ہاں ویڈیو شروع۔ اساں ہݨ ویندے پیوں سبائے والے تے، تے اپݨے علاقے دا تہاکوں وزٹ کروینوں، تساں ساݙے نال رہو۔ مزید وی میں تہاݙے توں ریکویسٹ کرنا پیاں کہ میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اپݨا علاقہ جتھاں جتھاں ویندے رہسوں، تہاکوں اپݨا ہر ماحول ݙکھیندے رہ ویسوں۔ اے سئیں، اساں ہݨ سبائے آلی دی دھرتی تے پہنچ چکیوں اور سبائے آلی دے مشہور یوٹیوبر نال تہاݙی ملاقات کرویندوں۔ اوندی دکان تے ویندے پیوں۔ جیڑھا بندہ سبائے آلے دا میکوں ݙیہدا پیا ہوسی، او تاں ہیں بندے کوں لازمی ڄاݨدا ہوسی کہ واقعی اے یوٹیوب دے اتے کم کریندا ہا یا کریندے۔ بس ایئں ہݨ اوندے دکان تے بس پہنچݨ آلے ہوں۔ تہاکوں ڄل تے ہݨ ملاقات کرویندوں، ناں پہلے کہیں سے ݙسیندے، اتھائیں ڄل تے ملاقات کرویندوں۔ یوٹیوبر دی میں رستے اچ ڳالھ کیتے، اوندی دکان تے خیر نال پہنچ چکیوں۔ تے او جوں ہی ساکوں ݙٹھس تے ٻاہر کوئی چیز گھنݨ پہنچ ڳئے۔ او آندا پئے، تہاݙی اوندے نال ملاقات کرویندوں۔ بڑا اچھا بندہ ہے ماشاءاللہ۔ اوندا چینل وی ہن یوٹیوب تے ݙو ترے۔ پہلے ولاگ بݨیندا ہا، لیکن اڄ کل ٻاہوݨ والا کم کیتی ودے۔ اے آ ڳئے سئیں جوان۔ السلام علیکم سر۔ اے تہاݙی سبائے والے دی ڄاݨی پہچاݨی ہستی سعید اختر سیال۔ تو تہاݙی بہت کمال سمیع بھائی، بہت ہی کمال تہاݙی مہربانی ہے کہ تساں تشریف گھن آئے۔ اچھا، ولاگنگ تے چلدی رہے سی، پہلے پکوڑے کھا۔ جی ہاں سئیں۔ اے سئیں سعید اختر سیال صاحب ہن، ہنیں دے یوٹیوب چینل وی ہن، ݙو ترے چینل ہن ماشاءاللہ، اور مونیٹائز چینل ہن۔ ہک ولاگ چینل وی ہے۔ ولاگ چینل تہاݙا مونیٹائز ہے؟ جی الحمدللہ۔ ماشاءاللہ، انہاں دا ولاگ چینل وی مونیٹائز ہے۔ تے ٻئے وی ݙو ترے انہاں دے چینل ہن، میں انہاں the link وی اپݨے چینل دے تلوں ݙے کھڑیساں، تساں ونڄ تے وزٹ کر سڳدو بھئی، ماشاءاللہ بہت اچھی ویڈیو بݨیندن۔ اساں تاں نویں یوٹیوبر ہوں، ہنیں کنوں انفارمیشن گھنسوں بھئی کیا چیز کیویں ہوندی ہے۔ اے بھائی جان جیڑھے آئے ہوئے ہن نا ساݙے، میرے کوں ملݨ آئے ہوئے ہن سمیع بھائی، تے کافی ٹائم کڈھ تے آئے ہن ساݙے کول، تے بہت قیمتی وقت ݙتے نے۔ بہت شکریہ۔ بہت ہی مہربانی سمیع بھائی۔ اور ݙوجھی ڳالھ ہے، جیڑھا کجھ وی آہدے پئے، اتنا میں کجھ کائنی جتنا اے ہے۔ ماشاءاللہ۔ انہاں دے تعلقات بہت بڑے یوٹیوبرز نال ہیں، جنہاں دے سبسکرائبر ملین اچ، اساں تاں 1000، 1K والے ہوں، ہک قسم دا 2K والے، 3K والے۔ الحمدللہ۔ کوئی وی کم ہے نا سعید بھائی، سعید بھائی، کوئی کم ہے ہمیشہ چھوٹے کنوں وݙا تھیندے۔ جی بالکل۔ لیکن میں ہک ڳالھ ݙس ݙیواں، کوئی کم چھوٹا کائنی، اگر بالکل۔ محنت کریسو تاں انشاءاللہ سب کجھ ملسی۔ ساݙی جیڑھے اساں سنگے بندے، خصوصاً سارے جنوبی پنجاب دے لوگ، اساں جیڑھے ہیں نا تھوڑے سست روی دا شکار ہوں، اساں کم ریگولر نہیں کریندے۔ بالکل۔ اوندی وجہ کنوں اساں پچھے رہ ویندے ہیں۔ اچھا سعید بھائی، جتنے تہاݙے ویور ہن اور جتنے تہاݙے سبسکرائبر ہن، انہیں کنوں ریکویسٹ کرو بھئی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن۔ جی جناب، چینل دا ناں کیا ہے؟ ملک سمیع ولاگ۔ جی بالکل جناب، جیڑھے وی ݙیکھݨ والے ملک سمیع ولاگ چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو اور شیئر وی کریسو لازمی۔ اور ݙوجھی ڳالھ ہے، تہاکوں حق بݨدے، خصوصاً جنوبی پنجاب والے، سرائیکی لوگ۔ جیڑھے وی ہن، جتھاں وی ہن، میرے حساب نال پوری دنیا چ ہن تے سرائیکی لوگ، بالکل۔ انہاں کوں چاہیدا ہے کہ اپݨے سرائیکی کوں پروموٹ کرݨ واسطے ویلا منڈا یا ٻہوں اچھے اچھے جیڑھے وی وݙے ہن یوٹیوبر، انہاں کوں تاں سپورٹ کرݨ تہاݙا حق ہے، ہا، اور تساں ادا کیتے، لیکن ہنیں کوں وی اٹھاوݨے، ساݙے جیہے لوکاں کوں وی اٹھاوݨے۔ تاں تہاکوں چاہیدا کہ ویڈیوز کوں ݙٹھا کرو، بالکل۔ اپݨے علاقے والے کوں ݙٹھا کرو، شیئر ضرور کیتا کرو۔ بالکل۔ تے سمیع بھائی ٻہوں اچھیاں ویڈیوز بݨیندن، تہاکوں چاہیدا ہے کہ تساں انہاں دے ویڈیوز ݙیکھسو تاں انہاں دا وی انٹرسٹ ودھسی۔ بالکل۔ اور او مزید ایندے کنوں وی اچھیاں ویڈیوز بݨیسن۔ اور انشاءاللہ اساں اپݨی جتنی وی ساݙی ویڈیو ہوسن، سرائیکی زبان دے وچ ہوسن، کیونکہ اساں اپݨی زبان کوں پروموٹ کرݨے۔ بالکل، ہنیں کوں ہی پروموٹ کرݨے اور انشاءاللہ ٻہوں اچھی سٹیج تے ہوسن ہک ݙینہہ سمیع بھائی۔ انشاءاللہ۔ محنت کریندے ہن۔ انہاں دا یوٹیوب دا کم نہیں، بالکل۔ انہاں دا کافی کم جیڑھا ہے زری ہاؤس نال تعلق رکھیندن، جیڑھے لہنگا، میکسی، ٹھیک ہے نا، ہوں دے علاوہ شیروانیاں وغیرہ اے جناب تیار کرویندن اور انہاں دے کم کافی گھریں چ لڳے ہوئے ہن اور ہوں دے علاوہ کافی انہاں دے نال شاپس چلدیاں پئین۔ تے بالکل۔ تہاکوں وی ہیں قسم دا کم زری ہاؤس دے حوالے نال لہنگا، میکسی یا کچھ اسپیشل وی بݨواوݨی ہووے تے سکرین تے نمبر آندا پئے سمیع بھائی دا، ایندے اتے تساں چیٹ کر گھنسو تے رابطہ کر گھنسو تے تہاکوں ہر شے اویلیبل تھی ویسی۔ بہت ہی اچھا کم کریندن۔ اور اے لہنگا، میکسی وغیرہ کیا ہے، اے تساں وی ݙیکھ گھنو۔ ݙیکھ گھنو۔ ٹھیک، ٹھیک ہے، بہت شکریہ۔ اللہ حافظ۔ فائنلی جناب، سعید بھائی کنوں تھی آیوں واپسی، اپݨی دکان تے پہنچ چکیوں۔ ماشاءاللہ بہت اچھے پرسنالٹی ہے، بہت اچھی شخصیت ہے سعید بھائی۔ تے مزید انہیں کنوں اساں یوٹیوب دے بارے انفارمیشن، معلومات جیڑھی وی ہے اسے گھندے رہے ویسوں، کیونکہ او بہت پرانے کم کرݨ والے ہن۔ تے اوندے بعد جو ہی مطلب کہ علاقے دی نسبت دے نال، علاقے the routine دے مطابق تہاکوں اپݨا علاقہ ہی ݙکھیندے رہ ویسوں، نال دے نال ولاگ کریندے رہ ویسوں، گپ شپ وی کریندے رہ ویسوں، دوست، نویں احباب، فرینڈ، ہر چیز بݨیندے رہ ویسوں۔ بس تساں تمام دوستیں توں ہک دفعہ ولا ریکویسٹ کرنا پیا، میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن دبا ݙیو تاکہ جیڑھی میں ویڈیو اپلوڈ کراں تہاݙے تک پہنچ ونڄے۔ تے ہک کمنٹس وی پیارا جیہا کر ݙتا کرو کہ ساݙی ویڈیو تہاکوں کیویں لڳدی ہے، لائک we کر ݙتا کرو۔ بس ساݙی ایہا ریکویسٹ ہے تہاݙے کنوں، بہت مہربانی، شکریہ۔ اللہ ملدوں نویں ویڈیو نال۔ اوں وقت واسطے، نویں ویڈیو واسطے انتظار کریندے رہ ویسو۔ تہاکوں انشاءاللہ بہت اچھا ماحول ملسی۔ تب تک کے لیے اللہ حافظ۔